کیا نام تساں نا؟ عمران۔ عمران، کیا کرنے پے ہو؟ پتنگ اڑا رہے ہیں۔ پتنگ؟ ٹھیک ہے، تو ماشاءاللہ تکنے سو پچھے کتنا خوبصورت ویو۔ تکو جی، انہاں بھائی نا اس نے پتنگ نی ڈور کٹ چھوڑی ہے اپروں ہی۔ تے گڈا جس سائیڈ اڈر کے جانا، اس نے مگر جانے کوئی نہیں۔ ہاں جی، وہ تو بڑا دور جاسی، لیکن ویسے جانے ہیں۔ جانے ہو گڈا؟ السلام علیکم ویورز، امید کرنا تساں سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہویا۔ اج اساں اس ٹائم موجود ہاں میرپور آزاد کشمیر اندر ریام برج پر، ٹھیک ہے۔ تے کافی اگے اساں ویڈیو بنا چکے ہاں ریام برج نیاں، جڑیاں اساں نیچے تو بھی گزرنے رہے ہاں تے ریام برج نے نیچے جانے رہے ہاں۔ تے اج اساں ٹائم کڈ کے اسپیشلی اتھے ریام برج نے اوپر آئے ہاں، ٹھیک ہے۔ تے کافی خوبصورت پل ہے یہ، ٹھیک ہے، لیکن ہلے تک تعمیر نہیں ہویا، ٹھیک ہے۔ تے باقی تساں تکنے سو کہ بہت سارے لوگ اتھا وزٹ پر آنے، ٹھیک ہے، ویڈیو وغیرہ بنانے واسطے، ٹک ٹاک وغیرہ بنانے واسطے بہت سارے دوست وغیرہ اتھا آنے، ٹھیک ہے۔ تے اج اساں بھی سوچیا کہ چلنے آں، تے اس سائیڈ پر تکنے سو کہ یہ پل وغیرہ بند کیتے، یعنی کہ گڈیاں وغیرہ تے نہیں جان دینے، لیکن موٹر سائیکل وغیرہ گزر جانے اوپروں، ٹھیک ہے۔ تے اج چلنے آں، تساں کی اس پل نے ڈرون شاٹ بھی دسنے آں، تے اوپروں کھلے گا اج تساں کی اس نے خوبصورت ارد گرد نظارہ بھی دساں گے۔ تے باقی یہ پل بہت ٹائم تو زیر تعمیر ہے، مطلب اس پل کی نا کم رکے ہے، پل تعمیر نہیں ہونا پیا۔ جے پل تعمیر ہو گیا تو پھر اس نے بہت زیادہ فائدے ہو جاسن۔ ڈڈیال، چکسواری، کوٹلی، سماہنی نے لوکاں کی اتھوں شارٹ پیسی ہے رستہ، ٹھیک ہے۔ تے باقی مزید چلنے آں تے تساں کی ارد گرد نا خوبصورت ڈرون شاٹ بھی چیک کرانے آں۔ تے باقی یہ پل بھی تساں کی اگے، جتھوں یہ پل اینڈ ہویا، جتھوں پل تعمیر نہیں ہویا، او جڑا سین ہے، او بھی تساں کی اگے چیک کرانے آں۔ تھوڑے جے اگے آئے آں تے اساں اتھا دو دوست اگے بیٹھے پلے پر، ریام برج پر۔ سمجھ نہیں کیا کرنے میرے سے۔ کیا ہوا اوپر، کیا تکنے ہو جنے ہو؟ اساں کوئی نہیں لبنا۔ السلام علیکم۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ہے۔ کیا نام تساں نا؟ عمران۔ عمران، کیا کرنے پے ہو؟ پتنگ اڑا رہے ہیں۔ پتنگ؟ کتھے؟ اسی تے کوئی نظر نہیں آنا پتنگ۔ وہ اوپر کیمرہ زوم کریں۔ کتھے دور دور تک نظر نہیں آ رہا۔ او کیمرے نی اکھ تے کتھے تک سکنی ہے نہیں۔ اے چیزاں کرو جی۔ انہاں اتھے پتنگ ڈارے ہے۔ اچھا، اک ڈارے، دو؟ اک ہی ڈارے۔ اچھا، مقابلہ لائے؟ یس۔ ٹھیک ہے، یہ کتنے ڈور ہے؟ یہ جڑی ہے، کیڑی ڈور ہے؟ اے بھائی 2000 وچ رکھڑی۔ 2000 روپے نی لئی ہے؟ جی۔ پتنگ جڑا نا، وہ کتنا لے؟ 50 روپے۔ 50 روپے نا پتنگ، 2000 روپے نی ڈور۔ ٹھیک ہے، تے کتنی ڈور ہے؟ اے لے ادھی ادھی لگی گئی ہے۔ کدے فل کھولے اسی؟ نہیں۔ دور نہیں کھڑیا۔ اج ہوا تیز ہے، صحیح مزہ آ رہا ہے پتنگ اڑانے نا۔ یس۔ ٹھیک ہے۔ سوہا تے سبز ہے۔ سوہا تے سبز ہے۔ سوہا تے سبز ہے، پی ٹی آئی نا کلر بھی ہے۔ یہ کلر ہے نا؟ یس۔ ٹھیک ہو گیا۔ اے ابھی دسو کہ شوق نال یہ کم کرنے پے یا روز کوئی کرنے ہوئے؟ درزیاں نا کم کرنا ہے۔ اچھا۔ ہاں جی، اس تک سو کہ چھوٹے اتھے جڑا نا ریام برج نے اوپر پتنگ وغیرہ بازی لائی ہے نے۔ اک گروپ اس سائیڈ پر ہے، اک دو دوست اس سائیڈ پر کھلتے ہیں۔ تو اس سائیڈ پر تساں چیک کرانے جڑے او دوست اڑانے پے، او نکا جا کلپ تساں چیک کرانے۔ ویورز تکنے سو اس سائیڈ تے دوست پتنگ وغیرہ اڑانے پے، تے پتنگ کافی ہائٹ پر ہے۔ ٹھیک ہے، تساں میں زوم کر چیک کرانا۔ اے تکو نظر آنا سی، اک اس سائیڈ پر ہے تے اک اس سائیڈ پر ہے۔ ٹھیک ہے، یہ دو گروپ ہن، آپس چ انہاں بازی لائی ہے، اک دوے نی ڈور ٹکسن۔ تکنے ہن کیا سین بننا ہے۔ باقی یہ چھوٹے بھی کھلتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے۔ ہیلو۔ جی، جی، جی۔ خان ہے؟ جی۔ اچھا، خان صاحب، اس لیے میں نے کہا کہ اللہ کا شکر ہے۔ خان صاحب، اور پتنگ اڑانے آیا ادھر؟ جی ہاں۔ جمعے کا دن ہے۔ ٹھیک ہو گیا۔ اے تکو بھائی یار پتنگ اڑانے پے۔ ہن تکنے کیا سین بننا ہے۔ دوئے جنے ایکسپرٹ ہن۔ ٹھیک ہے۔ تکنے سو کہ اس سائیڈ پر ہے۔ تکنے سو۔ وہ انہاں نے شغل تکنے آ کہ کیا سسٹم ہے انہاں نا۔ اساں تے پہلی وی تکیا اس طرح پتنگ اڑانے کی۔ ٹھیک ہے۔ ہن انہاں جڑا ہے پتنگ اپنے کلوز کر دیندے نے۔ تے پتنگاں نی ڈور کٹنی ہے نا۔ ٹھیک ہے، تکنے سو کہ دوئے پتنگ نزدیک نزدیک آ گئے۔ تے ہن تکنے کیا سین بننا ہے۔ تکنے سو کہ تکنے کیڑا بندہ کامیاب ہونا ہے، سرخ والا یا وائٹ والا۔ جی ویورز، تکیا اساں چھوٹے دوست پتنگ وغیرہ اڑانے پے۔ ہاں جی۔ کٹ چھوڑے۔ ہاں جی۔ تساں کٹیا، اس کٹیا؟ میں اس نے کٹیا۔ تکو جی، انہاں بھائی نا اس نے پتنگ نی ڈور کٹ چھوڑی ہے اپروں ہی۔ تے جس بندے نی پتنگ نی ڈور کٹن جائے، او گڈا جس سائیڈ اڈر کے جانا، اس نے مگر جانے کوئی نہیں۔ نہ جی، وہ تو بڑا دور جاسی، لیکن ویسے جانے ہیں۔ جانے ہو؟ جی، گڈا نا پٹرول بھی کوئی۔ پٹرول بھی کوئی نہیں۔ تے ویسے گڈے نے مگر جانے ہو؟ جی۔ اتنا شوق ہے۔ جی۔ ٹھیک ہے، ہن تساں اس نی ڈور ٹک چھوڑی ہے۔ تساں مثلاً کوئی غصہ شصہ تو نہیں کرنا کہ ڈور غصہ کرسی، اس آپے لائی ہے نا۔ اچھا، آپے آپس چ مشورہ کر کے لانے ہو؟ مشورہ کر کے لایا، اپنا دوست ہے۔ تکنے سو بھائی جنہاں نے پہلے اساں انہاں گپ شپ لائی ہے، انہاں نے ڈور جیڑی ہے انہاں بھائی نے کٹ چھوڑی ہے، تے انہاں نا پتنگ جیڑا ہے نا، انہاں نے قابو چوں دور ہو گیا، ٹھیک ہے، ہتھ چوں نکل گیا، او انہاں کول ہن نہیں آونا، ٹھیک ہے، کوئی ٹینشن پریشانی نہیں سر۔ پتنگ ہتھ ہی نکل گیا۔ کتنے روپے نا پتنگ سی؟ 50 روپے۔ 50 روپے کا، ٹھیک ہو گیا۔ 50 روپے نا پتنگ سی، 1000 روپے کی ڈور سی۔ چلو، ایک تجربہ ہویا کہ اس بندے کس طرح ڈور کٹی ہے۔ ٹھیک ہے، کتنے عرصے تو پتنگ اڈانے پے ہو؟ میں نکا جیسا۔ کتنا عرصہ مطلب پھر بھی؟ اس نے روٹا سی۔ مطلب اس چھوٹے خان جتنا؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تو تساں کتنا عرصہ ہو گیا؟ اچھا، ہن یہ پتنگ تساں اگر تکو کتھے نزدیک گریا تو چک لاسو؟ نزدیک گریا۔ واہ، اس طرح نہیں ہے کہ ڈور ابھی بھی نیچے ہی ہے۔ او دیکھو کہ بندے کھلتے نا لٹن۔ ہاں۔ اچھا، جے کوئی ہور لٹ لوے تو اس کول منگسو یا نہیں؟ نہیں۔ نہیں منگنے۔ او سنا۔ ہاں جی، ویورز تکے کہ اتھے پتنگاں نی بازی لگی سی، چھوٹے چھوٹے بچے پتنگ اڑانے واسطے آئے سن۔ تاں اساں آکھیا چلو اساں وی شغل تک انہاں نا۔ تاں انہاں دوواں آپس چ بازی لائی، پتنگ ایک دوئے نال کٹنے نی کوشش کیتی۔ تاں ایک دوست کامیاب ہو گیا، تاں اس نا پتنگ کٹ چھوڑیا۔ تاں او پھر بے قابو ہو گیا، ہن آہستہ آہستہ نیچے ٹہنا پیا۔ تاں ہن مزید اگے چلنے آں، تساں ہریام برج نا وزٹ کرانے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں ہریام برج نے اوپر پجا آں، جتھے پل اینڈ ہونا ہے، ٹھیک ہے۔ تے اس سائیڈ پر بھی پل نا اینڈ ہے، لیکن درمیان والا جڑی جگہ ہے، او رہنی، ہالے مکمل ہی نہیں ہویا پل، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ تکنے سو پچھے کتنا خوبصورت ویو، کتنی خوبصورت سینری ہے۔ اس سائیڈ پر گندم کاشت ہوئی ہے، ٹھیک ہے۔ تے اس سائیڈ پر تکنے سو تھلے کیمپ وغیرہ نظر آنے ہوسن، شاید نہیں گل نظر آنے ہون چھوٹے چھوٹے تھلے تکنے سو۔ اے لوک مچھیاں وغیرہ پونے پین تے گڈیاں وغیرہ وی کھلتی ہیں، ٹھیک ہے۔ تھلیوں رستہ جانا پیا جیڑا بوٹ نے ذریعے اتھوں پار آر ہونے جو ڈڈیال چکسواری لوک جانے۔ تے باقی اس تو اگے اساں نہ جانے کیونکہ رسک ہے ایویں۔ میں تاں لوکاں کی ایہہ گل آکھساں کہ جے ادھر آونے ہو تاں اساں غلط کیتا ہے کہ ادھر بائیک لے کے آئے ہاں، ایہہ اچھی گل نہیں اتھا بائیک لے کے آنا کیونکہ اتھا اگے سیفٹی کوئی نہیں۔ اساں تاں ایویں زندگی چ پہلی واری اتھا آونے نا موقع لگا ہے، تاں اساں بائیک ایویں ڈرون ٹریک کیتے سی، نال ویڈیو بنانے بنانے اتھا لے آئے ہاں۔ نہیں تاں بائیک ویسے پچھے کھڑی کرنی چاہینی ہے، تاں پیدل آونا چاہینا۔ آؤ، وزٹ کرو، لیکن ہے کہ کوشش کرو جڑے اس طرح نے پلر وغیرہ لگے نے، انہاں تو اگے نہ جاؤ، ٹھیک ہے، کیونکہ سیفٹی ہے۔ اتھوں اگر فوٹوگرافی کرنی ہے، کوئی ویڈیو بنانی ہے، بناؤ، تاں اس تو بعد اتھوں ہی واپس مڑ لگے جاؤ۔ تے جے اگر اس سائیڈ پر اگے جانا بھی چاہنے تو درمیان ہی جاؤ، اس سائیڈ پر مثال لینا کہ پنگا کرنے نی لوڑ ہی کوئی نہیں، ٹھیک ہے۔ پنگا کرنے نا فائدہ ہی کوئی نہیں، کیا تا کوئی ایویں اتھوں بندہ جے گر جائے تے بہت بڑا حادثہ ہو سکنا، مطلب موت ہی ہوسی، اس تو علاوہ بندہ بچ سکنا ہی نہیں، کیونکہ اس نی اتنی ہائٹ ہے۔ چلنے آں مزید، تے پھر تساں کی ڈرون شاٹ وغیرہ اس سائیڈ تو بھی دسنے آں۔ تے باقی تساں کی اگر اس سائیڈ پر اساں چیک کراں تے نیچے آلی سائیڈ تکنے سو کہ اس سائیڈ پر بھی بوٹاں وغیرہ کھلتیاں نو تکو، ٹھیک ہے۔ تے لوک ڈڈیال تو چکسواری تو رار پار ادھر ہو رہے نے میرپور آلی سائیڈ۔ اساں نی بائیک کیا کھلتی ہے تے ڈرون بھی ریڈی ہے۔ تے باقی ہن تساں کی اتھا مزید اگے چلنے آں، تے اتھوں سارا سین چیک کرانے آں تے پھر ڈرون شاٹ بھی بنانے آں۔ چلنے آں تے تساں ایک ہور گل دساں کہ پلے نے اندر اس طرح نے بہت جگہ سوراخ ہن، ٹھیک ہے۔ اس طرح نے جیہڑے سٹیپ بنتے نے، انہاں تو احتیاط کرو، کوئی بندہ آنا تے اتھوں کوئی وچ نہ ٹہی پوے، کیونکہ نکلنا بڑا مشکل ہے اتھوں، ٹھیک ہے، بہت اس نی ہائٹ ہے۔ تے ہر جگہ اس نے سٹیپ سٹیپ پر اس طرح نی چیزاں بنتی ہیں۔ تے باقی تکنے سو خوبصورت ویو، خوبصورت سینری ہے۔ جے اگر یہ پل تعمیر ہو جائے تے اس پر سفر کرنے نا بہت ہی مزہ آوے، بہت انجوائے آلی جگہ بن جائے، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ اساں اس ویو کی انجوائے کرنے واسطے آئے ہاں۔ تے دعا یہ کرساں کہ جلدی جلدی یہ پل تعمیر ہو جائے، کیونکہ اس پل نی وجہ تو بڑی خوبصورتی بنسی، تے نالے لوکاں کی بڑا بینیفٹ ہوسی۔ اس سائیڈ پر تساں تکنے پے سو بن بتکاں وغیرہ جیہڑا نا پھرنیاں پیاں اتھے، کاراں وغیرہ کھلتیاں، ٹھیک ہے۔ تے اساں ملوں مزید زیادہ اگے نہ جلے، کیونکہ ڈر ہی لگنا۔ تے باقی تساں کی چیک کرانے آں اس سائیڈ پر جیہڑا پل رہنا ہے، حصہ جیہڑا تعمیر ہونے واسطے رہنا ہے۔ اے چیز چیک کرو، اے تکنے سو بن بوٹا پر دوستاں جیہڑے ڈڈیال تو چکسواری تو لوک آنے پے ن، اس سائیڈ پر ایک بوٹ آنی پئی ہے۔ اے تکنے سو بڑا اچھا ویو ہے، بڑی اچھی سینری ہے۔ یہ پل تعمیر ہونے واسطے رہنا ہے۔ اک اے تکنے سو کہ اک اس نا پلر ہے تے اس نے درمیان چ اگر دو پلر ہور بن جان تے پھر یہ پل مکمل ہو جانا، لیکن دو پلر بن ہی نہیں سکنے اس نے، کیونکہ اتھے تھلے جیہڑا نے کئی واری کوشش کیتی ہے، ناکام ہو گئے۔ ہاں جی ویورز، امید کرنے آں اج نی ویڈیو تسی پسند آئی ہوسی۔ اے سی ہریام برج نا اوپر، پلا نے اوپروں ویو، ٹھیک ہے، ماشاءاللہ بہت خوبصورت سینری سی۔ ہاں، پہلی واری آئے ساں، ٹھیک ہے، اس پلا نے اوپروں ویڈیو بنانے واسطے۔ تاں بنانے واسطے ٹک ٹاک واسطے ویڈیو ساں نکدو، تے نال اساں کہیا چلو ولاگ شوٹ کر لینے آں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سینری ہے، ڈرون شاٹ وی تساں تکے، ٹھیک ہے۔ تے ارد گرد بڑا خوبصورت ویو ہے اج کل، کیونکہ اج کل جیہڑا ہے نا اس منگلا ڈیم نے اندر لوکاں گندم وغیرہ راہی ہے، تے اس وجہ تو جیہڑا بڑا سرسبزہ ہویا ہے، تے بہت خوبصورت سینری ہے۔ تے نیکسٹ ٹائم انشاءاللہ تھوڑی جی گندم بڑی ہووے تے پھر وزٹ کرساں، تے پھر اس نی تساں جیہڑا ہے نا خوبصورت جی جیہڑا ہے نا ڈرون کوریج کراں گے، تے ولاگ وغیرہ دوبارہ بناں گے اتھاں آن کے۔ ماشاءاللہ اتنی خوبصورت جگہ ہے کہ دل رجنا ہی نہیں کہ ولاگ اتھا مثلاً ختم کراں، ٹھیک ہے، بار بار دل کرنا اتھا ویڈیو بناں۔ تے ہن جے ویڈیو تسی پسند آئی ہے تے چینل کی لازمی سبسکرائب کرے، تے نیکسٹ تساں نی خدمت چ ایک نویں ویڈیو نال حاضر ہوواں گے۔ تب تک اساں اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔